اے تگرد بلائے گونڈینے۔ بلاہے گونڈین کہ بلاہے۔ اے ہمے تئی لوگ، تئی گسا من پیش داری، تئی گسے کد بی؟ اے، گسے کد۔ ہاں، ساریا بادشاہی کرا۔ شکاری مردے آ۔ او۔ بادشاہ گو کہ برو کوہ شکار کن یا۔ او۔ ایشاں شما من پیش دارگانو، اے قبرستان ہے۔ اے یعنی کوہ ہے، علاقہ ہے۔ اے جاگہ قبرستان ہے۔ انچو شمارا من پیش دار۔ بادشاہی کرا۔ شکاری مردے آ۔ او۔ بادشاہ گو کہ برو کوہ شکار کن یا۔ او۔ من تو شکاری مردے۔ اے شو کوہ۔ گشت گشت جاہے چاہتے تو مالے و کڈوئے۔ او۔ شو مودا۔ مردک در ملک مردمے، بنی ملک مردمے۔ تو چونیں مردمے؟ چورا من پلان جاہ ملک مردمے، من تو بادشاہ چارگا۔ من بادشاہ تو کوہ سیدے بجا۔ او۔ تو سر ندیستا۔ جاگہ کڈو ندیستا۔ بلوچ ہم چو شکاری ہے۔ او۔ اے بلوچ ہم کہ پلان جاہ سید بی شکار۔ اے۔ مکہ مردم یا۔ اشتنا بادشاہ شکار لوٹتا۔ گوشت لوٹتا، من جاہ گوشت شکار سوبی بی۔ صبح اشتنا جاہ گوشت۔ مئے بلوچ ءَ دو سئے جاہ۔ او۔ داکہ برو بادشاہ ءَ دے۔ بلے نہ گوشت کہ بلوچ ءَ تئی ءَ جتگ۔ او۔ گو من جتگ۔ کہ ترا راہ داتا۔ او۔ نہ داشو۔ سے گوشت درتن تو شو۔ گڑا بادشاہ ءِ کرا گند نند کو۔ اولا شو پدا کہ آت، پدا ایشی چارگا آت۔ او۔ بلوچے آ۔ ارے مردم تن گشتن۔ یا وقت یا چندے وقت۔ او۔ گار بوت نہ آیا۔ اے بلوچ چکر را مشو۔ دکان یا مردے نشتا۔ او۔ در ملک مردے۔ تو کجا ملک مردے، چونیں مردے، چونیں؟ کہ ہما مرد سوج دا کہ ہما ملک ہیں۔ او۔ شریں یہ بڑے مردے۔ کہ شاہ شتا واسطہ۔ گھارے۔ گوشتے ہستے۔ کرا یہ روے گوشتے ہمیں۔ گوشتے کہ گودا روے، منی سلامانی بدے۔ گو چون انت دوئین، چون انت دوری۔ او۔ گوشتے گپے مانا چے؟ او۔ گوشتے ترا کاری تا بتو گوشے۔ او۔ ایشی شو۔ بیا کہ اے وڑیں مردمے ءَ سلام کرت کہ چون انت، تو اے چون انت، دوری۔ گوشت پدا روئے؟ گوشت، اے سلام انت، گوشت، ہاں۔ پدا ملا بچار۔ گوشت، بگو منی دوئی سایاں۔ دوری نوں سک نزدیکاں۔ گوشت، گپ ءِ مانا چے؟ گوشت، برو ترا نہ گوشیت۔ او۔ ادا کہ ایشی گوشت، منی دوئی نوں سایاں۔ دوئی نزدیکاں۔ شرط ہمے گپ ءِ مانا بگو۔ او۔ گوشت، پدا کہ ترا تا وت گوشیت گو۔ اینو سیمی وار میں۔ سیمی وار۔ او۔ ترا وت گوشیت۔ گوشت، من ابھی نوشتہ، گوشت، تو گوشی، نوں گوشی گو۔ او۔ گڑا کہ شو۔ اے، سلام علیکم، داشتے، ہاں، پھر چے گو؟ نہ، دگہ ہچ نہ گو، نہ گوشتے ہمیں من گپے پتہ جست کو نہ برتا گوشی گو۔ او۔ آروچی منی پاد بوتگ نوں سایاں۔ او۔ سیمی لٹ۔ سیمی لٹ، ہاں۔ ہاں۔ دور ہیں، چم بوتگ نوں نزدیک۔ نوں نزدیک، ہاں۔ آجا ہم سید، آجا ہم جتل کنی۔ ہاں۔ من سید دیست نہ گندی۔ ہاں۔ آدم براہ نہ بس سیمی لٹ۔ من ہمیش۔ نوں لٹے واجہ۔ لٹے واجہ۔ ہاں۔ اتک گونڈوے نام کئے بچکے؟ امام بخش۔ آ امام بخش۔ بیائی۔ السلام علیکم۔ ادا بند ہے دشا۔ اے تگرد شما گوپگانے؟ اے تگرد بلاہے گونڈینے؟ اے ہمے تئی لوگ، تئی گسا من پیش داری، تئی گسے کد بی؟ ہاں، ساریا پیشاں تو اشکتگ کہ یعنی شہرانی تہا بان بوتا نا، بانانی تہا دراجیں تگردانا گوپتا اور ہمائی وڑیں تگرد شر کن گوپگ ہیں۔ ایشرا چنچو ٹائم لگی، ایشرا تیار بی؟ ہاں؟ ہاں۔ دو سے روچ جاں، ہاں۔ ما دشت نیمگے، کجا نیمگے یکی گوپگانا، آئی ہمیں کہ 300، 400 کلدار قیمت کو، ایشی قیمت چنچکے بعد شما تیاری کنے؟ ہاں۔ 2000 چی کمتر، ہاں؟ یعنی شما اے بلائی کنے ایشی را؟ پیش نے دانا، پیش ما بند پشتر۔ پیش بہا زورے و نرواں مردم نیاراں۔ مردم برے اولاک بی کاروں، اولاک نہ بی نرواں۔ کوہانی پشتیں۔ اولاک سائیکل سر رواں یا ہرے گا؟ ہرے گا، اشترے گا۔ اشترے گا۔ نرواں کوہانی پشتیں گشتا۔ ہاں۔ یعنی تگردا شما پد تیار بی، 3 روچ بعد ایشی 2000 دیگا شما۔ ہاں۔ صحیح۔ شما ادا اسکول نیست نا گونڈوانی واسطہ نا؟ نہ، اسکول نیست۔ گونڈو سب سر پاد کن، شمارا چی مشکول انت تو سر چست کنن تو پدا ہمیں وڑ شما ما کار کنن گوں، پدا ہمیں وڑ یعنی شپ کیت پدا واپس آں۔ شما وتی زندارا ہمیں حسابا گوازینگانے۔ شما بیمار بے پدا اسپتال روئے؟ اس بیمار بے۔ کاسے برابر نبو۔ ہاں۔ کاسے ایک وقت کی برابر نبو، تپا گے، کلگی گے، کجا برے؟ ہم اب نزدیک ڈاکٹر لگن کھائیں۔ شہر ڈاکٹر روئے؟ ہاں، صحیح، صحیح۔ اے کار تو دیر سکتا، تگرد گوپگ؟ اولا زر نبوتا اولا۔ اولا من 1500 انشن پاری پہ پیرا کن تو گوشا۔ اچھا، اچھا۔ پاری پہ پیرا کن پیش او کی۔ شما گود نہ دوچے؟ گودے دوچک نہ زانے، ہاں؟ شما اے ہمیں ٹپا والا گودا؟ ہاں، ہمیں ٹپا والا۔ ہاں، یعنی دوچی گود شما استعمال نہ کنگا، پرچہ شما نہ زانے نا؟ نہ زانے۔ شما کار سجے روچا، یعنی گودے جاگہ شما ہمیں تگرد درنگ گوپے نا؟ اچھا، اے روپگ بھی گوپگانے، ہاں، سر کنگانے۔ روپگی تگردیں دگہ ساپتے بھی زانے ہو؟ ساپتیں، کپاتیں۔ شما شن زانے۔ شما گڑا اے کار شما شن کنگانے وش لگی؟ وش شما وش بھی؟ ہاں، مجبوری ہے، یعنی شما اے کار کنگا ہے۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ 300 کلدار بند پیشے۔ 300 کلدار بند پیشے، ہاں۔ چیچو گڑا اے بند پیش وا؟ چیچو بند وا؟ چیچو؟ ہاں۔ یعنی 600 کلدار پیش وا نا؟ 600 پیشوا شما شر 2000 با کنے۔ دگہ یعنی 1400 کلدار ملی شمارا۔ 1400 کلدار۔ ما سمجھگا نو، من ہمیں حساب گوشگا نو کہ یعنی 400 کلدار نہیں، 1400۔ پدا سے روچا یعنی دو کسے کن سے کسے زراں۔ ہاں، صحیح، صحیح۔ صحیح۔ شما چو لوٹتگ کہ ما برواں و انچو کہ مردم نشتگاں شہرانی توکا وتی زندہ گوازینگاں، ما و رواں شہر تہا ننداں، شما چوکا بھی وڑیں گپ جنے، سوچے، جیڑے۔ اما گوشم بلے گنجاش نے، ما غریب، ہمارا شہر گنجاش نے۔ شمارا کسے کہ زمین بدن، شما روئے؟ زمین بدن، آپ بدن، اسکول بدن، مارا ہرچ بدن، ما رواں۔ انا بچا شما پنچ شش میتگ ہے نا، لوگ ہے نا گسے۔ ہاں۔ اے گسانی واسطہ بچا اسکول نہ بی، اے گسانا زمین نی داں۔ زمین یہ کہ اے گسانی واسطہ کہ ملی، گڑا اسکول کہ ہمیں شہرانی کہ آستا نزدیک ہے، گڑا شہرانی شما اسکول ہم پدا روئے گوں گونڈو نا۔ اسکول روئے گوں، چونکہ آپ ءِ سسٹم شمارا یک قریب بدن گوں، شما آپ ہمودا پدا کارمرز کنے۔ تو ہے ما غریباں ہمیں زہگانی اسکول ہے، ہمشہ ہرچ در نے، ہمشہ ما ہمیں سرا نہ بی ہو۔ ہاں، صحیح، صحیح۔ اسکول ہے بلے اسکول کے آ گوانڈو کے رواں، اسکول سرکاری وانینگانی آ زر مر نگی۔ آنچو مفتا وانینت، آنچو کہ شہرانی گوانڈو وانگانا مفتا، تو شمے گوانڈو بھی ہم مفتا واناں گوں۔ شمار دیر دا نشتگے، ہاں؟ ہاں، صحیح، صحیح۔ ہاں، صحیح۔ شما آپ ہمائیں کہ شما در چمگا چی کارے؟ صحیح، صحیح۔ آ سنگ بس چی ہی آ دا؟ پسانی واڑے۔ اچھا، پسانی واڑے، ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ مشک، مشک شما چی چرند آپ مان کنے؟ مشک ما بار روچے چار رندا، پنچ رندا۔ روے ہمود آپ مان کنے کائے؟ ہاں، سرائی کنا، پوری کنا کائے دائی۔ ایشاں ورا ہر نہ پدا رہوں۔ ہاں، صحیح، صحیح۔ ٹھیک ہے، شما سلامت باتے۔ ما باریں واجہ آئی گوشاں آیا تھا نا۔ بس آئی۔ گلن راج شما گندگانے کہ اے مشکاں پیشا مئے بلوچاں اے مشکانا یعنی استعمال کتا و آپ وارتا۔ مرچنگا تو شہرے گپا جنے، مشک تو اد نہ گندے، بلکیں پریج و دگہ کولر مولر استا، ہماہانا کارمرز کنگانا و آپ ورگانا۔ بلے کوہ دمگا اے مشک انگا کارمرز بوگانے۔ گلیں راج ما اتکگیں نوں ادا، ادا یعنی آ بازار چہ بگر تا اے دمگ ءَ تقریباً یعنی دگہ 5 و 10 منٹ راہ بی۔ ایشاں شما من پیش دارگا نوں، اے قبرستان اے، اے یعنی کوہ اے علاقہ اے، اے جاگہ قبرستان اے۔ انچو شمارا من پیش دارگاں، شما بھی گندگان ئے کہ یعنی اے وقت تا اے قبرستانی بوتا۔ واجہ ایتن گڑا اے مردم گڑا انگا کارگان اے زمین سرا کل کنگانا۔ مرچاں باز ہستیں، ہمے دارگاں، باز برگاں، شہرا برگاں۔ باز شہرا برگاں۔ ہو، ہو۔ ساری یعنی اے جاگہ ہر مردم زرتا قبر کتا نا؟ قبر کتگا، ہو۔ ہاں۔ اے دیرگیں کوہنیں قبرے؟ اے کوہنیں قبرے۔ سک کوہنیں؟ ہو۔ ہاں، اے اچھا۔ مئے ہوشے نہ آں، آدمی ڈن سرا ہوں، مئے ہوشے نہ آں۔ اچھا، اے شمئے ہوشے نہ آں، اے قبر؟ نہ، نہ، اے زمانے ہی۔ اے زمانے قبرستان یعنی ہو۔ بوتا، ہاں؟ ہو۔ بلے راج شمارا ما اے سرسبز و شادابیں اور میدانی علاقہ و کوہی دمگ شمارا من پیش دارگا نوں۔ مئے بلوچستان ءِ گا اے لستیں گس شمارا پیش دارگا نوں۔ اے گساں اور باقی اے یعنی کہ ما شمارا شرا پیش داشت، اے دمگا کہ ما اوشتاتگیں، یعنی اے قبرستان ءِ جاگہ۔ ادا ساری ءَ یعنی تاریخی اگہ ما اسٹڈی بکنیں بچاریں، مئے کوہ ءِ مردم بوتگاں، ادا وھدے کہ بیران بوتگاں تو ہما ٹائم ءَ تقریباً 100 سال و 200 سال ساری اے جاگہ ءَ را ایز اے قبرستان استعمال کتا۔ بلے روچ پہ روچ وھدے کہ وھد دیما روان ایں تو مردم وتی وھدے کہ بیران بی مردم تو ہا زیادہ زیادہ شہرانی تہا بارتی ہمودا یعنی کلکاں۔ یعنی کوہ دمگیں، ادا مردمانی گساں، ادا میتگی ہستیں، اے بازیں میتگاں لستیں، برزا نشتگاں لستیں، اے سیڑا نشتہ لستیں، آ سیڑا نشتہ، وتی زندگی ءَ را ہمے وڑ گوازینگانا۔ انوں ما پدا واپس بوگانی روگانے۔ انشاءاللہ شمارا پدا ما انشانا اپلوڈ کنیں پیش داری۔ انوں ما واپس بوگانے۔ ایشی راہ شما راہ پیش داری۔ اے سائیکلی راہ ساری ادا گاڑی بھی اتکگا، بلے مرچاں یعنی گاڑی زیادہ ادا کارمرز بوگا نہ ایں، ادا سائیکل کارمرز بوگا نہ ایں، پمیشا کہ سائیکل راہ ادا زیادہ استعمال بوتا، گاڑی راہ کم کم استعمال بوگا نہ ایں۔ شما مارا پدا حال بدیے، بگوشے کہ مئے ویڈیو شمارا چون لگت، شما الم وتی کمنٹس ہم بدیے۔ انوں ما شمارا اجازت کنیں، شما وتی خیال داری بکنے، وتی ہمسایگانی خیال داری بکنے، شما اللہ ءِ میار و باہوٹ ءِ۔